اللہ فرمیندے فرشتہ خیال کریں آج میرے یار کنے پیاویں دی اندے سامے اچا بھی نہ علامی کونڈا بھی نہ کھڑکامی یار میرے کو نہ پیا دڑکامی جی میں مایا کھا ہولے ہولے ونتے میرا پیغام پجامی اکھیا ایتھا نفس المطمئنہ اے نفس اطمینان والا سون سنیڑا اپنے رحمان والا ہاں سیاں کیا حکم ہے فرمائنے ارجعی اللہ دے ہون واپس آون الہ ربے کے اپنے رب کنے ہون واپس آون اللہ سیاں اڈتا فرمیندی الحمدللہ رب العالمین تمام جہانے دا رباں ساجن دے پالن والا لیکن کریمہ اتھا والا ہوں کو بیٹھا تھی اپنے رب کنے فرمائنے اپنے دا ایک سبب بے ایوی دل موہان دا ڈھابے آدھر نسی اپنے حاجی صاحب اپنے حافظ صاحب اپنے جام ملک صاحب آئے بیٹھے نا فرمائنے اپنے دے لفظ بولا نال مونجھی دل بھی خوش تھی پمدیے فرمائنے ارجعی لا ربک ہون واپس آون اپنے رب کنے اور مردیاتن جل رب کنے پر خوش خوش جل یارو ایمان نہ لکھو جیڑا 50 سال پال پال بچے کو وڈا کرئی بیٹھے اجم پتر کھوٹ نہیں بنیا عرشے والا سڑوئی بیٹھے ونجان دل کریں دے کہیں دا بھلا حضرت خواجہ غلام فرید سے فرمیندن گزری آویلہ کھلان حسن دا آیا وقت فرید چلن دا آنکھا پائنڈا یار ملن دا جان لباتے آندھی ہے فرمائنے جل رب کنے پر خوش خوش جل مردیا تن تو بھی خوش جل او بھی تے دوتے خوش جل زندگی تائیں رب کو خوش کیتے ہن رب تے کو خوش کرے سے ہنسی کلہا جلا سارے تائی تھائیں میں کلہا جلا فرمائنے کلہا کی تھائیں فادخلی فی عبادی کلہے نہ جو لرلے صحیح کہیں دے رلے فرمائنے آنکھ لوٹ تیڑا مرشد پیشوا بھی آیا کھڑے تیڑا پیو ماں بھی آیا کھڑے ہر یار آشنا بھی آیا کھڑے وہ خوش قسمت آتے کو گھرنا خود محمد مصطفیٰ آیا ہاں صحیح تھا نا میرا بنگلے نو کوٹھین میرے بستر کولے کولے سونے سونے کاٹن دے کپڑے پہنا میں کو مٹی اچوان سمے سو فرمائنے وعد کھولی جنتی مٹی نہ سمے سو جو لتا صحیح جیری کبر تے کولے سو جنتا پاک بنے سو اللہ حضور دے صدقے مرن کنو پہلے موت